پاڪستان مسلم ليگ فنڪشنل ضلعي مٽياري جي صدر نصير احمد ميمڻ جي اڳواڻي ۾ پاڪستان آرمي سان يڪجهتي لاء حضرت سرور نوح رحمة الله عليه جي درگاهه تائين ريلي ڪڍي وئي، ريلي ۾ سياسي، سماجي، مذهبي اڳواڻن سميت شهرين وڏي انگ ۾ شرڪت ڪئي، ريلي ۾ فنڪشنل ليگ جي ڪارڪنن جي هٿن ۾ پاڪستاني پرچم ۽ پاڪ فوج جي حمايت ۾ بينر هئا. ريلي شهر جي مختلف چوڪن چوراهن جو گشت ڪندي درگاهه شريف سرور نوح رحمة الله عليه تي اختتام پذير ٿي. ريلي کي خطاب ڪندي functional league ۽ G D A جي مرڪزي اڳواڻ نصير احمد ميمڻ، سيد منور شاهه، رشيد رند، منصور نواز ڀيو ۽ ٻين اڳواڻن چيو ته پاڪ آرمي سان اظهار يڪجهتي جو اعلان ڪريون ٿا، 9 مئي تي پاڪ فوج تي حملن جي سخت مذمت ڪريون ٿا، ملڪ جو عوام پاڪ فوج سان گڏ آهي، پاڪ فوج جي ڪاوشن سان ملڪ جي سرزمين محفوظ آهي. پاڪستان آهي ته اسان آهيون. اسان پاڪ آرمي سان محبت ۽ اتحاد جو وچن ورجائيندي پاڪ آرمي ۽ ملڪ جي حفاظت ڪندڙ فورسز سان قدم قدم تي گڏ آهيون. ضرورت پوڻ تي پاڪ آرمي سان ملڪ جي سرحدن جي حفاظت ڪرڻ لاء تيار آهيون. وڌيڪ خبرن ۽ اپڊيٽس جي لاء اسان جي چينل کي سبسڪرائيب ڪيو ۽ ها بيل آئيڪن کي پريس ڪرڻ نه وسارجو ته جيئن اسان جي هر نئين اچڻ واري وڊيو توهان تائين پهچي سگهي.